الحمد لله رب العالمين والسلام على سيد الأنبياء والمرسلين يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد اس خدا بزرگ تو قصہ مختصر ابھی بزم جوم اٹھے گی درود و سلام سے ابھی پیر صاحب تشریف فرمائے میں آپ کی دعا لیتے ہوئے آپ کی دعا جانے اگلی لین جانے امام حسین کہ ابھی بزم جوم اٹھے گی درود و سلام سے ابھی بزم جوم اٹھے گی درود و سلام سے کیونکہ میں آغاز کر رہا ہوں محمد کے نام کیونکہ آقا دا مقام قرآن کو پوچھ لے جنہ کو پوچھ انسان کو پوچھ لے عالمہ تہر نات خان کو پوچھ لے زینی کو تشریف فرما ہم سارے حضور کے نوکر بیٹھے ہیں جو حضور کا نوکر بن کے بیٹھے میں پولیس والا ہوں دعوے کے ساتھ کہہ رہا ہوں سبحان اللہ تنہ خرشہ ہے تنہ پرشہ گاجی واج کے آنکھوں سبحان اللہ کہ کمی ہمیں سرکار دا کونین دے سردار دا مدنی مٹھن ملٹھار دا دل بر نبی دل دار دا سونے خدا دے یار دا سائیں جو سنسار دا دارو جو بیمار دا گاگی برا محبوب ہے کہ کمی ہمیں سرکار دا گاج باج کیا کو کمی ہمیں خدمت میں تین سال نوکری کی ہے بڑی شفقت فرماتے تھے کہتے ہیں کہ جس سائیں نال ہون تے کھلے نہیں لگدے اے آقا دے چلے بھی چلے نہیں لگدے جڑے کملی والے دے کمی نے ناصر انہاں دنیا دارا دے کیونکہ کمی ہمیں سرکار دا جے مولا نہ مارے تے دکھے نہیں مردے جے مولا نہ مارے تے دکھے نہیں مردے جڑے تارنے اندروں اور رکھے نہیں مردے جڑے کملی والے دے کمی نے ناصر تجربے دی گالے اور پکھے نہیں مردے میں پڑھ رہا تھا کہ آقا دا مقام قرآن کو پوچھ لے جنہ کو پوچھ انسان کو پوچھ لے عالمہ تے ہر نات خان کو پوچھ لے زینی کو پوچھ آسمان کو پوچھ لے تے بدر و حنین دے میدان کو پوچھ لے بدر و حنین دے میدان کو پوچھ لے اے پوچھ لے بلال تو آزان کو بدر و حنین دے اور اگلا جملہ اتنا بڑا ہے اس محفل کے پہلے بندے سے لے کے آخری بندے تک سارے سبحان اللہ کے دشمن اللہ تھوڑی قرآن کو پوچھ لے جنہ کو پوچھ انسان کو پوچھ لے عالمہ تے ہر نات خان کو پوچھ لے بدر و حنین دے میدان کو پوچھ لے تے پمہ جبریل دی زبان کو پوچھ لے پمہ جبریل دی زبان کو پوچھ لے اے سونا تیری جانے تو جان کو کمی ہمیں سرکار دا کونین دے سردار دا مدنی مٹھن منٹھار دا دلبر نبی دلدار دا سونے خدا دے یار دا سائیں جو سنسار دا دارو جو بیمار دا گاگی برا محبوب ہے اللہ دا بھی مطلوب ہے سونا جدونی بولدائے بولوڑ تو پہلا تولدائے جد بولدائے رس گولدائے ہیرے تے موتی رولدائے سوچا دے جندرے کھولدائے تے جیڑا بھی مدنی دولدائے کون آخدائے اور ٹولدائے اور نیزے تے چڑھ جائے